Lesson number 11. مشق سكون. بسم الله الرحمن الرحيم. همزة نون زبر أن، عين ميم زبر عم. أنعم، تا زبر تا. أنعمت، وقفا. أنعمت. همزة نون زبر أن، ذال را زبر زر. أنذر. نون ألف زبرنا. أنذرنا، وقفا. أنذرنا. همزة نون زبر أن، زا لام زبر زل. أنزل. نون ألف زبرنا. أنزلنا، وقفا. أنزلنا. خا زبر خا. لام قاف زبر لق. خلق. نون ألف زبرنا. خلقنا، وقفا. خلقنا. را زبر را. فا عين زبر فع. رفع. نون ألف زبرنا. رفعنا، وقفا. رفعنا. واو زبر و. ضاد عين زبر ضع. وضع. نون ألف زبرنا. وضعنا، وقفا. وضعنا. نون طا بيش نط. فا زبر فا. نطفة. تا دو زيرتين. نطفة، وقفا. نطفة. عين با زير عب. را زبر را. عبرة. تا دو بيشتن. عبرة، وقفا. عبرة. زا جيم زبر زج. را زبر را. زجرة. تا دو بيشتن. زجرة، وقفا. زجرة. تا ذال زبر تذ. كاب زير كي. تذكي. را زبر را. تذكرة. تا دو بيشتن. تذكرة، وقفا. تذكرة. ميم سين بيش مس. فا زير في. مسفي. را زبر را. مسفرة. تا دو بيشتن. مسفرة، وقفا. مسفرة. ميم همزة بيش مو. صا زبر صا. مؤصى. دال زبر دا. مؤصدة. تا دو بيشتن. مؤصدة، وقفا. مؤصدة. ميم سين زبر مس. غين زبر غا. مسغى. با زبر با. مسغبة. تا دو زيرتين. مسغبة، وقفا. مسغبة. ميم قاف زبر مق. را زبر را. مقرة. با زبر با. مقربة. تا دو زيرتين. مقربة، وقفا. مقربة. ميم تا زبر مت. را زبر را. مت را. با زبر با. مت ربة. تا دو زيرتين. مت ربة، وقفا. مت ربة. تا ظا زبر طاز. لام يا زير لي. تظلي. لام دو زير لين. تظليل، وقفا. تظليل. تا قاف زبر تق. واو يا زير في. تقوي. ميم دو زير من. تقويم، وقفا. تقويم. تا كاف زبر تك. ذال يا زير ذي. تكذي. با دو زير بن. تكذيب، وقفا.
تكذيب. تا سين زبر تس نون يا زير ني تسني. ميم دو زير من تسنيم. وقفا تسنيم. ميم سين زير مس كاف يا زير كي مسكي. نون دو زبر نن مسكينا. وقفا مسكينا. ميم ميم زبر مم نون واو پیش نو ممنو. نون دو زير نن ممنون. وقفا ممنون. ميم حا زبر مح فا واو پیش فو محفو. ضاد زير ظن محفوظ. وقفا محفوظ. ميم خا زبر مخ تا واو پیش تو مخطو. ميم دو زير من مختوم. وقفا مختوم. ميم سين زبر مس را واو پیش رو مسرو. را دو زبرا مسرورا. وقفا مسرورا. ميم شين زبر مش ها واو پیش هو مشهو. دال دو زير دين مشهود. وقفا مشهود. همزة با زبر أب واو ألف زبر و أبوا. با دو زبر بن أبوابا. وقفا أبوابا. ميم صاد زبر مص فا واو پیش فو مصفو. فا زبر فا مصفوفة. تا دو زير تين مصفوفة. وقفا مصفوفة. همزة زا زبر أز واو ألف زبر و أزوا. جيم دو زبر جن أزواجا. وقفا أزواجا. همزة شين زبر أش تا ألف زبر تا أشتا. تا دو زبر تن أشتاتا. وقفا أشتاتا. همزة طا زير إط عين كڑا زبر ع إطعا. ميم دو پیش من إطعام. وقفا إطعام. همزة عين زبر أع نون ألف زبر نا أعنا. با دو زبر بن أعنابا. وقفا أعنابا. همزة فا زبر أف واو ألف زبر و أفوا. جيم دو زبر جن أفواجا. وقفا أفواجا. همزة لام زبر ال فا ألف زبر فا الفا. فا دو زبر فن الفافا. وقفا الفافا. قاف را پیش قر همزة کھڑا زبر آ قرآ. نون دو پیش نون قرآن. وقفا قرآن.